درود بینندگان عزیز، برنامه اخباری آزادی رو با خبرهای تازه تاجیکستان و جهان تقدیم شما میکنیم. شالوی گلخوجه هستم و در 15 دقیقه امروز 7 سپتامبر اطراف این موضوعها صحبت خواهیم کرد. امام علی رحمان ضمن گذشت نظامی در دوشنبه از خطر گروه‌های تروریستی گفت، اما به حادثه‌های افغانستان اشاره نکرد. حمایت از جبهه مقاومت ملی بعد مراجعت احمد مسعود، زنان هم در کابل بر ضد مداخله پاکستان به امور افغانستان صدا بلند کردند. پاکستان چی که داخل کشور ما میآید، کشور ما را برباد میکنه. نه پاکستان حق داره، نه طالب، نه گروه القاعده. زنده باد پنجشیر، زنده باد مقاومت پنجشیر. وقتی آرزوها عملی می شوند و یا چگونه ساکن محتاج شهر کلوب با فرزندان نابالغش صاحب منزل گردید. امی خلق یردم داد صاحب خونش کردن. خرسندی همی زنکم خرسندی موعد. صبح امروز با گذشت نظامیان یکی از معرکه‌های اساسی جشن استقلالیت در دوشنبه برگزار شد. امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان در این چاره‌بینی از وضع منطقه و افزایش خطر گروه‌های تروریستی نگرانی کرده است. مراجعه یوسفی و نگاره فضل‌الدین موضوع را ادامه می‌دهند. اینها سربازان می باشند که تازه از گذشت نظامی به مناسبت جشن 30 سالگی استقلالیت برآمدند. این گذشت نظامی صبح امروز 7 سپتامبر در خیابان مرکزی دوشنبه برگزار شد و اینک تقریبا ساعت‌های 10 به انجام رسید. در این گذشت نظامی به گفته مقامات حدود 30,000 از سربازان و کارمندان نهادهای قدرتی شرکت داشتند. گفته می شود که در 30 سال استقلالیت تاجیکستان این یکی از گذشت‌های نظامی کلانترین می باشد. برای گذشت نظامی این سربازان حداقل یک هفته اخیر راه مرکزی دوشنبه یعنی خیابان رودکی بسته بود و باعث ناراحتی بعضی از ساکنان شد. در نظر است که فردا در مرکز دوشنبه یک گذشت دیگر عیدانه برگزار شود و در این گذشت عیدانه صدها نفر از کارمندان نهادهای دولتی، دانشجویان، خوانندگان مکتب شرکت خواهند کرد. چاره‌بینی‌های وابسته به جشن استقلالیت از یک طرف چنین وضع را به میان آورده است. مقامات گفتند تا 3 روز دیگر این حالت دوام می‌کند. با این همه شرکت‌داران این معرکه از کار خود راضی اند. ما همین 30 سالگی را خیلی که شمخته می‌دانیم پیشواز گرفته، یگان کس ضدیت نداشت برای محکم کردن، برای چی همه گفت سادم که این با تکرار می‌شود، با خرسندی با یک تبی بلند با یک وای پیشواز گرفتن. رئیس جمهور امام علی رحمان در این گذشت نظامی از وسعت پیدا کردن فعالیت حرکت و سازمان‌های تروریستی اکستریمیستی در منطقه نگرانی کرد، اما صحبت رئیس جمهور در این باره عمومی بود. از جمله امام علی رحمان در پیامش درباره تحولات اخیر افغانستان چیزی نگفت. تاجیکستان حدود 1 ماه زیادتر است که برای تجلیل از 30 سالگی استقلالیت آماده می شود. امروز ما برای تجربه از چند کارخانه دولتی دیدن کردیم و در تقریبا اکثری آنها گفتند که کارمندانشان برای تجلیل از 30 سالگی استقلالیت و برای گذشت عیدانه آماده می شوند. حداقل در 2 نهاد که ما برای پاسخ گرفتن به مکتوب‌های خود رفتیم از ما خواهش کردند که بعد از عید استقلالیت مراجعت کنیم. امروز در جریان اعتراضهای شهر کابل بر ضد مداخله پاکستان به امور افغانستان، مسلحان طالبان برای پراکنده کردن مردم که اکثریت زنان بودند به هوا تیر خالی کردند. گردی هم آمدگان به حمایت از جبهه مقاومت و ضد پاکستان و طالبان شعار سر می‌دادند. در نوارهای ویدیویی که خبرگزاری ها نشر کردند، هنگام اعتراض ها در کابل صدای تیر به گوش می‌رسد. یکی از اعتراضگران درباره هدف تظاهرات به خبرگزاری رویترز چنین گفت: ما امروز به خاطر از این آمدیم که چرا پاکستان پنجشیر ما بمبارد کرده. درست از من پنجشیر هستم، مردم باید صدا بلند کنن. چی مرد چی زن باید امروز خاموش نشینه. پاکستان چی که داخل کشور ما میآید، کشور ما را بمبارد میکنه. نه پاکستان حق داره، نه طالب، نه گروه القاعده. زنده باد پنجشیر، زنده باد مقاومت پنجشیر. شهرهای مختلف افغانستان در پی دعوت احمد مسعود برای قیام علیه طالبان شب گذشته صحنه تظاهرات و گردهمایی مردم بودند. در همین حال طبق گزارش‌ها در دره پنجشیر همان درگیری‌ها میان نیروهای جبهه مقاومت و طالبان ادامه دارند.
баъди он ки ҳафтаҳои ахир афғонистон таҳти назорати гурӯҳи толибон қарор гирифт, орзуҳои ҳазорон сокинони ин кишвар барбод рафт. аз тарси кушта шудан онҳо бо даст додани аввалин имконият ватанро тарк карданд. даҳҳо нафарашон ба мисли қаҳрамони гузориши навбатӣ ба Украина фирор кардаву акнун маҷбуранд зиндагиро аз сифр шурӯъ кунанд. Хиромон Бақозода дар ин бора нақл мекунад. ба Украина оилаи Маҷиди Ид бечизу чора омад. ҳама чизро дар Афғонистон партофта омаданд. ба гуфтааш дар фурудгоҳи Кобул пеш аз ба ҳавопаймо нишастан, онҳое ҳам ки бо худ чизу чора доштанд, маҷбур шуданд онро дар майдони ҳавоӣ партофта бираванд. چی خیل زندگی کنیم؟ ما همه چیز را آنجا پرتافتیم. خانه، ماشین و همین طور خستیم و آمدیم. این کورته این را دوستانم دادند. در افغانستان یک حولی و خانه 4 آشیانه ساختم، یک کوارتیر هم داشتم، ماشین بود، همه چیز خوب بود. همه را پرتافتیم و کوچیدیم. من حتی از بانک پولم را گرفتن نتوانستم. فقط $1000 گرفتم که اینجا خانه اجاره گیریم. تمام، همه‌اش محکم بود. маҷид дар гузашта дар Украина зиндагӣ кардааст. дар инҷо тиҷорат мекард. вақте ба Афғонистон баргашт, бо сохтмон машғул шуд. вақте толибон қудратро ба даст гирифтанд, Маҷид ба қароре расид ки бояд кишварро тарк карда ҳамроҳ бо хонаводааш фирор кунад. البته راهزنند، مافیا، خولیگانند. وقتی خودت آنها را میبینی میترسی. آنها افلاسند. آنها ماه‌های دراز آب بازی نمیکنند. نزدیک آمده نمیشود. سر و لباسشان هم همین خیل. مویلب این خیل، خودش این خیل. آدمان درست این خیل زندگی نمیکنند. маълум нест ки зиндагии Маҷид дар Украина чӣ хел мешавад. ӯ пеш аз ҳама мехоҳад ки фарзандонаш дар мактаб таҳсил кунанд. حالا نمیدونم، شاید بارکش شده کار کنم. پیش من با تجارت مشغول بودم، کارم خوب بود. фарзандони Маҷид Марвои 12 ва Самии 14 сола мегӯянд, бисёр орзу ҳавасҳои онҳо бо омадани толибон барбод рафт. мо дар зиндагӣ даҳшатҳое дидем ки дар синни мо тасаввурнопазир аст. ман намехоҳам дар бораи ин даҳшатҳо гап занам. мо қариб ки аз таркишҳо фирор кардем. мо ҳамеша ба умед будем ки афғонистон дигар мешавад, вале бо омадани толибон таркишҳо сар шуд. дар кӯчаҳо одамонро мекуштанд. ин хеле бад аст. мо дар ташвиш будем. мехоҳам дар ҷои амну ором бошам. мехоҳам ки орзуҳои ман амалӣ шаванд ва ҳамеша дар назди оилаам бошам. мехоҳам ки ҳамаи онҳое ки дар Афғонистон ҳастанд чунин имконият дошта бошанд. شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید و برمیگردیم به تاجیکستان. بعد از افزایش نرخ گاز و بنزین در تاجیکستان، ارزش راهگیرها در دوشنبه و گوشه‌های دیگر کشور بالا رفته است. مقامات سبب افزایش نرخ سوزشواری و هم کم شدن آن را به گرانی نرخ در بازار جهانی ربط می‌دهند. کاهش واردات گاز مایع از قزاقستان یکی از دیگر عامل‌ها بوده است. علیشیر ظریفی و شهلای عبدالله تلاش کردند نظر رانندگان و مسافران را در این زمینه بفهمند. افزایش نرخ سوزشواری در تاجیکستان راهگیرهای تاکسی‌ها را بالا برد. راننده‌ها میگویند اگر مثل ماه‌های پیش نرخ را تغییر نمیدادند ضرر می‌دیدند. قطعی جنگ میکنه. میگه به انصاف واقعا نگاه که گاز دستم بنزین نستم. ایش انصافه. ما 180-200 заправка. راهگیرهای تاکسی‌های دوشنبه کلاب از 40-50 سومونی ماه‌های پیش به 60-70، دوشنبه رشت از 50-60 سومونی به 100 سومونی رسیده است. برداشت مجبور می‌بینی بیا 80 سومتی بیا 50 سومتی نداره و شرایط نداره. کنیزا مشکله. با ما مشکله با ما 50 سومتی ما پاکریوت نمیکنه. اقلام پولی رزین شام نمیشه. یک نگرانی راننده‌ها این است که
баъзан рӯзҳо мунтазири мусофир мемонанд. ҳузури мусофирон дар таваққуфгоҳи душанбе кулоб кам ба назар мерасад. худи ронандаҳо мегӯянд пас аз болоравии нархҳо сокинон кам ба ин ҷо меоянд ва то зарурати сахт пайдо нашавад ба дигар минтақаҳо сафар намекунанд. ин таваққуфгоҳи таксиҳои душанбе хоруғ аст. бо таваҷҷӯҳ ба он ки аз дарозтарин масир аст, афзоиши нархи бензин дар ин ҷо бештар таъсир кардааст. нархи газ шери камай. хай бензин хад мерем ҳеч покрыват намекунад. хай маҷбурем чикор кунем. бо фарқ аз дигар таваққуфгоҳҳо дар терминали маром бозори таксиҳои душанбе хуҷанд гарм аст. баъзе мусофирон аз афзоиши роҳгиро нигаронӣ карданд, аммо гуфтанд ки мушкили ронандаҳоро дарк мекунанд. 90 сом 100 сом буд. ҳай вақта газ арзон буд, барои ҳамон нархҳо арзон буд. ҳозир ки газо қимат шуд, бо нархҳои таксидам қиин охир. мо ина мефаҳмем, ягон проблема не. масъулон афзоиши роҳгиро ба минтақаҳои тоҷикистонро тасдиқ карда гуфтанд, он дар мувофиқа бо вазорати нақлиёти кишвар сурат гирифтааст. ҳарчанд мусофирон бар инанд ки гоҳе дар сурати зиёд будани мусофир ронандаҳо бе ин ҳам нархҳоро боло мебаранд. пеш аз болоравӣ нарх дар хатсайри душанбе нархи роҳгиро барои як мусофир то 130 сомон муқаррар карда бошад. ҳоло аз сабабе ки нарх камтар боло аз ҳисоби сӯзишворӣ боло рафт, нарх барои як воситаи нақлӣ аз 150 то 197 сомон муқаррар карда шудааст. ин дар асоси нархнома. намояндагони хадамоти зеҳнинисории кишвар мегӯяд, дар кишварҳои содиркунанда камбуди сӯзишворӣ ва гаронии он ба мушоҳида мерасад ки чунин омил таъсири худро ба бозори Тоҷикистон гузоштааст. ҳоло 1 литр бензин дар ин ҷо то 11 ва газ то 9 сомонӣ нархгузорӣ шудааст. зулқадамо абдураҳмонова сокини шаҳри кулоб ки моҳи гузашта бо ҳукми додгоҳ бо кӯдакони ноболиғаш дар кӯча монда буду фиғони бесадояш дили садҳо нафарро реш кард, акнун ба бурё кӯбон омодагӣ мегирад. баъди силсила гузоришҳои радиои озодӣ дар мавриди мушкилоти ин оила афроди саховатпеша барояш манзил хариданд. ин навбат низ маҳмудҷон раҳматзода ба аёдати зулқадамо рафт то ин бор ашки хурсандӣ ва дуои хайри ӯро ба навор бигирад. саховатмандон ва савобҷӯён мушкили зулқадамо абдураҳмонова зани маъюберо осон карданд ки пас аз ҳукми додгоҳ бо 4 фарзандаш дар кӯча монда буд. ҳоло ӯ аз хонаи наваш дидан мекунад. радиои озодӣ аз моҳи апрел ба ин су даъвои додгоҳии духтарандари зулқадамоҳро расонаӣ ва пайгирӣ мекард. духтарандараш манзили падариашро ки зулқадамо 10 сол дар он зиста 2 фарзанд зод ва 2 фарзанди дигари шавҳарашро ба воя мерасонид дар санадҳо моли худ кард. додгоҳи кулоб ба берун кардани зулқадамо ва фарзандонаш ҳукм кард ва ин баъз эътирози ӯ ва ҳамсоягонашро ба миён оварда буд. акнун ҳамсоягон аз он шуданд ки зулқадамо соҳиби сарпаноҳи худ гашт. ини динай ма ами занака мебинем бисёр хушҳолай барое ки ами халқ ёрдам дод соҳиби хонаш кадан. برای امی خوشحالی امی زنکم امروز دیدم ای حساب ای جانبی چی ما هم با چی خیلی خرسندیم خرسندی امی زنکم خرسندیم و ای برای که کودکای نابالغ دارن. منزل نوی زلقدما عبدالرحمنова در نزدیکی خانه پیشترش است. آن را به 170,000 سومانی یا بیشتر از 15,000 دلار آمریکایی خریده اند. خرسندی زلقدما از آن هم هست که همسایگان پشتیبانش از او دور نیستند. زلقدما با زبان خودش به همسایه نزدیکش از خانه نو قصه دارد. او به اسلما میگوید که خانه‌اش مثل خانه او چایلاب انگور و دیگر شرایط را دارد. همسایه‌اش را به خانه‌اش دعوت دارد تا خانه‌اش را از نزدیک بیند. هر زمان هم با زبان خودش در حق افراد خیرخواه دعا می‌دهد. این نکوکاران نخواستند از آنها در گزارش نام برده شود. زلقدما عبدالرحمنова 49 سال داشته سال 2010 با مراد کوگاکوف مردی که از او 30 سال بزرگتر بود ازدواج کرد. مشکلی بینندگان عزیز فرصت برنامه اخباری آزادی اینجا به پایان میرسد. تشکر که تا این لحظه هم رو تماشا کردید. فردا شما رو در برنامه منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و خدا نگهدار.